کہ جو ہمیں جھوٹ بتایا گیا، وہ سامنے آ گیا نا بھائی، کہ نہیں، یہ لوگ ایسے نہیں ہیں، وہاں پر ایسی کوئی حرکت نہیں ہوتی، خواتین الگ جگہ پہ ہوتی ہیں، مرد الگ جگہ پہ ہوتے ہیں، وہ لوگ ذکر السلام علیکم، کیا حال ہے ویرے؟ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل تے پئے کیلا منڈا۔ کیا حال ہے میرے پیارے پیارے دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، ہک ݙو ݙیہاڑیں دے بعد آ چکے ہیں ولاگ بݨاوݨ تے سارے بھراواں دوستیں نال حال ولاگ شیئر کرݨ۔ تے جیویں کہ محرم الحرام دے 10 ݙیہاڑاں، اونویں تے اڄ 12ویں ݙیہاڑ ہے محرم الحرام دی، تے 10 ݙیہاڑاں اونویں گزر چکے ہیں، اڄ 12ویں ݙیہاڑ شروع ہے۔ ویور، 10 محرم الحرام دے مقصد ہے ولاگ میں نہیں بݨا سڳیا، جتھاں جیڑھے ݙیہاڑ مقصد ہے عصر دے ٹائم، جیڑھا مقصد ہے ہݨ تھوڑا جیہا پہلے گزر چکے، کیونکہ نماز عصر the time تھیندے تے اے آڑ ویندا تھوڑا جیہا مقصد ہے تہاکوں ایکسپلین کریندا پیا رہنا کہ بھئی کیا ڳالھ ہے، کیا طریقہ ہے، تے اڳوں پچھوں بندہ نہ تھی ونڄے۔ تے ایں آہدا پیا ہمی کہ بھئی عصر the time تھوڑا جیہا قبل پہلے گزر چکے تے ایں ٹائم حضرت امام حسین علیہ السلام دی شہادت دا ݙیہاڑ آ، 10 محرم الحرام دے۔ تے اوں ݙیہاڑ شام غریبہ، مقصد ہے شام غریبہ آکھیا ویندے اوں ݙیہاڑ کوں، ٹھیک ہے نا؟ تے ویور، ایݙو دھپ ہے تھوڑی جئی، اساں کوئی چھاں دے اتے ٻہوں، تے ایݙے کوئی چھاں وغیرہ آلی جاہ تے ولا تہاکوں ݙسینا، ایکسپلین کریندے پئے ہیں۔ ویور، تہاکوں آہدا پیا ہمی کہ بھئی ایکسپلین کرینا، ایݙو چھاں وغیرہ ہے کائنا تے تھوڑے ولا وی تہاکوں ڳالھ وغیرہ ݙس ݙیواں تھوڑی۔ ویور، تہاکوں آہدا پیا ہمی شام غریبہ دے بارے، 10 محرم الحرام دے ݙیہاڑ، جیڑھے مقصد ہے ساݙے امامیں دے اتے، جیڑھے مقصد ہے ساݙے امام حسین علیہ السلام دے اتے ظلم تھین، ساݙے بیبیں دے اتے ظلم تھین، مقصد ہے انہیں دے خیمے جلا ݙتے ڳئے، انہیں کوں مقصد ہے تپتی ریت دے اتے ٹرایا ڳئے تے جیویں جیویں مقصد انہیں دے اتے ظلم تھین، اوں شے کوں آہدن شام غریبہ۔ ٹھیک نا؟ سمجھیندے پئے ہو؟ ویور، میں اپݨی ڳالھ نہیں کریندا پیا، میں کہ ٻئے دی ڳالھ ہی کریندا پیا، لیکن او ساݙے علامہ صاحب ہن، مفتی صاحب ہن، اہل سنت جماعت دے، ٹھیک ہے نا، ساݙے اپݨے جیویں۔ تے انہیں ایکسپلین کیتے، انہیں ݙسائے کہ بھئی جیڑھا لوگ جیڑھے مقصد ہے شام غریبہ دے بارے غلط غلط مقصد ہے ڳالھیں کریندن، غلط بیانات ݙیندن، تے ساکوں وی چھوٹے لا کے نے ایکسی سݨایا ڳئے کہ بھئی کیا ہے، ایکوں کیا مقصد ہے، ڳالھیں کیتیاں ڳئن، ایندے وچ مقصد ہے لائٹاں بجھا ݙیندن، تے کیا ہے مقصد ہے پوریاں پوریاں ڳالھیں کیتیاں ونڄن۔ تے ایں بارے ایکسپلین کیتے سی تے تہاکوں میں ݙسیندا پیاں۔ تے ایݙو تھوڑی چھاں وغیرہ میں ڳولیندا وداں تے میں ٻہہ کے تہاکوں ایکسپلین کروں۔ ڄلدے پئے ویور سامݨے تے تہاݙے حال ولاوݨے۔ السلام علیکم بھائی جان، خیر ہے؟ تے ویور، انہیں ہے کہ میں جلے 10ویں آلی ݙیہاڑ شام غریبہ مقصد ہے جیڑھے منیندن تے میں اتھاں جلے اپݨے علامہ نال جلے ویندا پیا ہمی تے میں ٻہوں ہی ݙر خوف وچ ہمی کہ بھئی میں کہ یار کیا کیا ہی مقصد ہے انہیں دے وچ ہوسی، کیا ڳالھ ہے، کیا قصہ ہے۔ میں ٻہوں مقصد ہے ݙردا ودا ہمی، میں ٻہوں پریشان ہمی کہ بھئی کیا ڳالھ ہے انہیں وچ۔ تے ویور آ ڳئے ہیں تے اتھاں ٻہہ ونڄوں تہاکوں حال ولا کریندے پئے۔ ویور ٻہہ ڳئے ہیں تے او آہدے پئے میں ݙر خوف وچ ہمی۔ لیکن او ہے کہ جلے میں جوں ہی پیٹھاں، میں جوں ہی پیٹھاں مقصد ہے، تے اتھاں ٻہوں ہی مقصد ہے رووݨ، غمگین مقصد ہے اپݨا لوگ ہن، جیڑھے مقصد ہے عورتیں دی جگہ ہی او الگ ہی، ڈفرنٹ مقصد ہے جگہ ہی۔ تے مقصد ہے ٻیا جیڑھے جوان ہن انہیں دی ڈفرنٹ جگہ ہی، مختلف جگہ ہی مقصد ہے۔ تے الگ الگ، علیحدہ علیحدہ مقصد سیپریٹ سیپریٹ جگہ ہی ہن۔ تے ٻہوݨ دیاں۔ تے اتھاں کنے میں جلے ڳیاں تے انہیں دا ٻہوں ہی غمگین انہیں دی حالت ہے، ٻہوں ہی مقصد ہے او روندے پئن، ٻہوں ہی مقصد ہے انہیں دے ماتم داری سارا کجھ، لیکن او ہے کہ ساکوں ماتم داری نال انہیں دے کوئی ایکسپلین کرݨ دی، وضاحت کرݨ دی کوئی ضرورت کائنی۔ لیکن ہک شے او ہے کہ میں ایکسپلین کریندا پیاں تہاݙے دے وچ، مقصد ہے کوئی وی غلط شے اوندے وچ نہیں پاتی ڳئی۔ او مقصد ہے ان جیڑھے ظلم تھئے امام حسین علیہ السلام تے بیبیاں تے، تے انہیں دے بارے مقصد ہے، انہیں دے مصائب پڑھے نے، انہیں دے مقصد ہے ݙسائے نے کہ بھئی شام غریبہ آلی ݙیہاڑ تے کیا تھئے امام حسین علیہ السلام نال، بیبیاں نال کیا تھئے، کیا مقصد ہے انہیں دے نال ظلم کیتا ڳئے، ساری وضاحت کیتی نے۔ کوئی مقصد ہے، اے جیویں اساں وی سݨدے ہیں، اڄ تئیں اساں کہیں سے سݨیا، تے تساں اے ݙیہدے پئے ہوسو، ایندے نال کوئی مقصد فرق نہیں پوندا۔ انسان دا اپݨا ہک عقیدہ ہووے، ٹھیک ہے نا ویور؟ ویور انہیں کہ اساں چھوٹے لا کے سݨدے ہیں کہ بھئی انہیں دی مقصد شیعیں دی سبیل پیوݨ حرام ہے، بدعت ہے، تے ولا شیعیں دے مقصد کھانا وغیرہ نیاز جیڑھی کرن، اے وی بدعت ہے۔ تے ݙاہویں والی وار مقصد ہے انہیں دے شام غریباں ہوندی ہے، نعوذ باللہ، نعوذ باللہ، انہیں وچ لائٹاں بجھا ݙیندن تے ٻہوں ہی گھٹیا ترین حرکتاں کریندن۔ تے ویور، ہک شے اے ݙٹھی ونڄو، اساں اپݨی گریبان اچ جھانکدے نسے، اساں اپݨی گریبان اچ نسے ݙیہدے کہ بھئی اساں کینجھے ہیں، کینجھے مقصد ہے ساݙے کردار ہن۔ اساں بس ٻیاں دے اتے بھونکݨا ہووے، ٻیاں کوں ڳالھیں کرݨیاں ہوون، اساں انہاں کوں ایویں چڑھ چڑھ کے ڳالھیں کریندے ہیں۔ ویور، میں تہاکوں ویڈیو وی لا ݙینا، تساں تھوڑی جئی مقصد ہے ویڈیو وی سݨنی ہے۔ میں ایک سنی ہونے کی حیثیت سے، یقین کریں، جب پہلی مرتبہ شام غریباں کے بارے میں میں نے سنا اور مجھے جب انوائٹ کیا گیا، میں بہت ڈر رہا تھا، یار پتہ نہیں کیا ہوگا اندر۔ تے لازمی ولا میکوں ݙساوݨے تساں۔ باقاعدہ میں لیساں، تساں سݨنی ہے او ویڈیو کوں۔ تے تھوڑے جئے میں مقصد ہے 10، 15 سیکنڈ میں لا ہی ݙیساں تہاکوں، ٹھیک ہے نا؟ تے او تساں زیادہ مقصد ہے ایکسپلین تھی ویسی، تہاݙی وضاحت جیڑھی ہے نا، او مقصد ایکسپلین، مقصد وضاحت تہاکوں مل ویسی شاید بارے۔ تے باقاعدہ ایہا میں اڄ ݙساوݨ آیا ودا ہمی، کیونکہ میں ݙاہویں والی ݙیہاڑ کہیں وی فارغ تھیا، جیویں کم کار انسان کوں ہوندن تے ہیں وجہ کنے۔ ویور، باقی جیڑھا بھرا حالی تک ٻیٹھے تھیا ساݙے یوٹیوب چینل تے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا، بھرا جلدی جلدی سبسکرائب کر گھن، بیل آئیکن ضرور دبیسے، باقی بھلݨا بالکل وی نہیں۔ باقی اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے، کل دا ولاگ چیندے پئے، لو تھی ڳیا سارے بھراواں دوستیں کوں، باقی کل کوں ملدے ہیں۔